السلام عليكم ورحمة الله. مرحبا من جديد في قناة رادمات، معكم أستاذ رضوان. Alors on va continuer كما وعدتكم لا dernière fois لا سيري 2 سلسلة جوج. هاد لا سيري فيها أكثر من 10 تمارين دي زيكزارسيس. إذا غنكملوهم بحول الله، نحاول ما أمكن نديرهم في إن سول سيونس لي فوميو باش نأطاكيو عاوتاني لي زوطر لوسون. داكوغ، باش نخدمو ملي يجيو الفروض نخدم معاكم عاوتاني على الأقل واحد نموذج ولا نموذجين، واحد الموديل ولا دو موديل او موان. دونك ليكزارسيس 1 كلاس لي فراكسيون سويفونت باغ اوتر كواسون. رتب الاعداد القصريه التاليه على شكل تزايدي من الصغير للكبير. غندير العدد الاول اصغر من اصغر من اصغر من. اذا هنا الدراري كيتلفوا ما بين اصغر واكبر. اصغر هي هذه اللي ديروك، اقل على اكبر سوبيريور. اكبر سوبيريور كتكون بحال 7، كتكون 7. داكوغ، هي انا كنعوجها كنديرها هذه أكبر، هذه أكبر سوبيريور، وهذه أصغر انفيريور. داكوغ، باش تعرفو تميزو تفرقو ما بيناتهم. دونك اشنو غنديرو؟ هنا عندنا 11 سور 4، ها هي. هنا عندنا 3 سور 7، هنا عندنا 17 سور 8، هنا عندنا 7,3. نقدر نديرها على شكل فراكسيون، ندير 73 سور 10. وهنا عندنا 2,8. هنا عندنا 2,8 هي 28 سور 10. دونك هنا ناقصني واحد المقام، اولا اما نرجعهم على شكل عدد عشري كاملين، ولا ندير هذا على شكل قصر وهذا شكل قصر ونوحد المقامات ونشوف. دونك اشنو نشوفو هنايا؟ دونك من الاحسن ندير على شكل قصر، لان هنايا غنبقى ندير واحد المقامات فيها شويه الخدمه. دونك من الاحسن ندير لا ديفيزيون. دونك هادي اكوا تيغال اون نومبر ديسيمال. غندير دابا العدد عشري. دونك انا غندير 11 مقسوم على 4 هي 2 8 تبقى 3. 2 فاصلة غندير 0. هنا غندير 7 28 تبقى 2 5. 2.75 بالضبط. 3 على 7 3 7 غتكون 0 فاصلة، هي اللي فيها كاع 0. اذا هادي 0.37 0.4 28 2 42. هنا 17 مقسوم على 8. دونك غندير هنا 2 1 تبقى 2 4. لا باردون ندير 2 تبقى 4 2.125. هادي وهادي ديال هادي. هنايا كانت عطاونا هنايا سميتو نرجع على شكل قصر حسن، على شكل عدد عشري باردون، ولوطخ 2,8. اذا في المقارنه كنشوف الجزء الصحيح. كاين لا بارتي اونتير وكاين لا بارتي ديسيمال. غنشوف الجزء الصحيح هو الاول. قلنا غنبداو لو بلي بيتي. دونك هنا 2 انا 0. دونك هنا 0 كيبان لي هذا هو البلي بيتي، نرجعو بهذا. دونك هنا غندير 3 سور 7. دونك هادي مشات. دونك هنا نشوف هنا 2 هنا 2 هنا 7 هنا 2. دونك هذا هو الكبير، هذا هو الاخرين. دونك هنا 2 قادين في لابارتي اونتير. غندوز لابارتي ديسيمال. دونك نشوف لابارتي ديسيمال، نشوف عاوتاني لو نومبر دو شيفر اللي كاين. هنا عندي 2 الاعداد، هنا 3 هنا 1. دونك خصنا نرجع كلهم 3. دابا باش عندي الحق ندير سميتو هذا نخليه هو الاخر. هذا راه كبير، هذا راه في 7. خصنا نشوف غير هادو اللي مقادين 2. دونك لابارتي ديسيمال لو نومبر دو شيفر خصو يكونوا مقادين. الا كانوا 3 كلهم بهم خصهم يكونوا 3. دونك هنا 750 هنا 125 هنا 800. دونك هذا هو الصغير فيها 17 سور 8 باش منغلطوش. دونك بقى لي هذا وهذا. باش ندير هذا، دونك هنا 2,750 هنا 800. دونك هذا 11 سور 4. دونك بقى لي هذا من بعدو هذا هو 28. لا باردون هو هذاك 2,8 عطاو ليا. هذا 2,8 وهذا 7,3 صافي. داكوغ. دونك هنايا عندنا بقينا 3 سور 7 inférieur à 17 sur 8 inférieur à 11 sur 4 inférieur à 2,8 inférieur à 7,3. D'accord. Donc on passe l'exercice 2 d'abord.
Alors, l'exercice 2, classe 7, toujours la même question. Classer les fractions suivantes par ordre, cette fois-ci décroissant. Décroissant du plus grand au plus petit. Décroissant. غادي نازلين بحال من الباقنا، غادي نازلين تناقصي، دونك من الكبير للصغير. دونك هنا غنشوفو عاوتاني هنايا دونك عندنا 26 sur 52, 240 sur 28, 34 sur 12, 45 sur 15. Donc هنا ما نديرش لا ديفيزيون، اولا غادي نسامبليفي. دونك هنا 26 52 غنسامبليفي بار 13 غتعطيني هادي 2، غادي غنسامبليفي بار 13 غتعطيني 13 26 غتعطيني 4. دونك مازال نقدر نسامبليفي دونك غتولي 1 ديمي. دونك غنسامبليفي دي بار 26 ودي بار 26. هنا عاوتاني 240 على 28 غنسامبليفي هنايا باغ 7 non ماشي باغ 7. هنا غنسامبليفي بعدا باغ 2 تعطيني 120. هنا باغ 2 14 باغ 4 تعطيني هنا 7. هنا باغ 4 تعطيني 60. داكوغ باغ 4 هنايا هادي 24 باغ 4 تعطيني 60. هنا باغ 4 تعطيني 7. فوالا دونك هادي غنسامبليفي باغ 2 غتعطيني 17 sur 6. وهادي غنسامبليفي باغ non 15 45. وي دونك هنا 45 كتقسم على 15 16 15 30 15 45. دونك غتعطيني 3 sur 1. فوالا هذا 6. دونك هنا 2 7 6 1. اللي بغا يدير سميتو لا ديفيزيون هو هذاك، يرجعهم على شكل كما درنا في ليكزارسيس الاول، شكل ديال نمبر ديسيمال. اللي بغا يوحد المقام يوحد المقام، با بروبليم. شوف الطريقه اللي كتجيكم ساهله. انا من الاحسن هنا المره غنديرو نوحدو المقامات 2 7 6 1. دونك هنايا 12 هنا 14 14 و 6 14 و 6. دونك نضرب 14 في 3 بجوجهم تولي دو دي نومبر بير. دونك هنا 14 ولا 6 فاصل صافي 42. دونك هنا غندير 42 42 42 وهنا غندير 42. دونك غنضربها في هادي في 21 دي 21. غنضرب هادي في 6 هادي في 6 360. غنضرب هادي في 7 هادي غنضربها في 7. دونك 7 في 7 49 7 9 16 ياك فوالا 164. غنضرب هادي في 42 هادي سي غنضربها في 42 42 في 3 صافي هنا 6 هنا 226. دابا اش غنكومباري عندهم ميم دينوميناتور. دونك هنا غنبداو supérieur cette fois-ci غنديرو supérieur 1 2 3 4 supérieur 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 et supérieur 1 2 3 4. دونك فين هو لو بلو كرون؟ دونك هنا 21 300. دونك هذا وهذا 300 هو هذا هو 60 سور هو 200 سميتو هو 240 سور 28. هذا هو الكبير. دونك 240 سور 28. دونك هذا مشى غادي هذا au suivant. Donc 360 هنا دونك 164 اللي هو هذا 164 هو هذا 164 باردون 34 sur 12 34 sur 12. من بعدو هذا 45 sur 40 sur 15. اللي من بعدو هذا وي 21 sur 42 هو 26 sur 52 26 sur 52. Donc 240 sur 28 supérieur à 34 sur 12 supérieur à 45 sur 15 supérieur à 26. Alors on passe là. Exercice 3 يعني باش الفيديو ما يجيكمش طويل. دونك كالكولي دابا الكالكول راكم عارفين هنايا الكالكول. دونك هنا غنسميو نعرفها فيت هنايا نشرح لكم ماشي وحده ولا جوج ولا ثلاثه الشيء الاخر هكا. دونك هنا يفوق يدور امام ديناماتور كما هو 15. دونك غنضرب هادي في 3 هادي في 3 هادي غنضربها في هادي 5 5. هنا 9 هنا 15 بيان سور هنا 9 زائد 40 15 هي 49 على 15. واش كتقسم على 3 9 لا كتقسم على 5 لا كتبقى بحال هكايا. لاطخ 9 sur 7
بلس 4 sur 9. دونك هنايا 63. هادي غنضربها في 9، هادي غنضربها في 9، هادي 7 7 28. هنا غندير 81 بلس 28 sur 63 كتيكال هنا 8 9 هادي 163. 9 هنا ما كتقسمش هادي على 9 10 مكتقسمش على 3 مكتقسمش على 7 شنو هنا 7 ضربة لا صافي تنطبق هكا. l'autre 7 sur 4 plus 11 sur 5 دونك 20. هنا شفتو باش كنوحدو المقام خدمت معاكم هاديك لاسيري الاولى. دونك هادي غنضربها في 5 5 هادي 4 4 35 بلس 44 sur 20. دونك هنا 4 5 9 هنا 4 3 7 79 sur 20. نخدم معاكم عاوتاني هادي 11 sur 2 بلس 3 sur 13 égal 26. هنا بلس 26 هنا 13 13 دونك 13 11 143. هنا 2 2 6 هنا 149 sur 26 10 14. دونك مكتقسمش على 3 مكتقسمش على هادي مكتقسمش على 3 مكتقسم على 14 1 2 13. دونك صافي تبقى بحال هكايا. هنا اون باس 11 8 بلس 7 6. دونك هنا 8 6 منديرش 48 حسن ندير 24. دونك هادي 3 3 هنايا 4 4 هنا 3 بلس 2 5 هنا 3 بلس 4 ندير 24. هنا 5 7 12 هذاك تقسم. دونك هنا 75 الأحسن تعلم كيفاش نسامبليفي هنايا 25 وهاديك تقسم على 3 8 دونك 25 sur 8. دونك اون باس غنخدم معاكم هادي وهادي والشي الاخر راكم غتعرفو بحالو. دونك هنا 5 sur 9. دونك هادي ساهله مكاينلاش راه باينه هنايا غضرب هادي غدير 18. هنايا هنا 15 20 60 داكوغ غضرب هادي في 4 غضربها في 3. هنايا عاوتاني ضرب 21. نخدم معاكم هادي 10 sur 21 بلس 5 sur 14. دونك هنا شنو غنديرو هنا ما كتوحد ما كتسامبليفاش. دونك هنا نديرو 21 ف 14 هنا 5 14 هنا 21. دونك 21 إلا قسمنا على 7 هاديك تقسم على 7. دونك هنا ندير تقسم على 7 تعطيني 3 والأخرى إلا قسمت على 7 غتعطيني 2. دونك غنضرب 7 30 7 7 70 دونك هنا 7 14 21 4 1 8 2 294. نقسم على 7 4 بقى 1 2. دونك هنايا غندير 42 غنضرب هادي بجوج جوج هادي غنضربها في 3 وهادي غنضربها في 3. دونك غتولي عندي 5 هنا ضربة 35 sur 42. باش كتقسم هادي على 5 و 7 هادي كتقسم حتى هي على 7 راه 7 7 تعطيني 5 على 6. بالنسبة لهادي ساهلة دونك 16. بالنسبة لهادي هي 20. بالنسبة لهادي 21 واحد المقام. وهنايا بيان سور غنخدم معاكم هاد الاخر هادي 11 sur 36 plus 5 sur 4. دونك غندير هنا 36 puisque 36 c'est un multiple de 4 دونك هذا 11 وهنا غنضربها في 9 هادي في 9 45. وهنا غندير لاديسيون هنايا 6 هنا 5 56 sur 36 28 sur 18 4. دونك هذا نقسم على 4 تعطيني 1 14 وهذا قسمت على 4 تعطيني 9 دونك 14 sur 9. دونك exercice 14. Alors exercice 4 calculer toujours cette fois-ci عندنا différence دونك خصنا نوحد المقام هادي ساهلة 7 sur 11 moins 4 sur 11 عندنا مال دوناتور جو غارد توجور هاداك 11 وهنا غندير 7 moins 4 صافي 3. هنا غندير بار
par 26. D'accord? Dire 26. On a un droit de juge, on a un droit de juge. Donc 29, ça fait 58. Moins 4. Et il y a 54 sur 26. On va la juge, on 27 sur 13. Donc, la même chose, on a 32. Et là, on a 30, 24. On a simplifié. D'abord, on dirait comme on dit 75. On dirait 75 sur 30, moins 16 sur 24. Et comme on dit, on simplifie, mais on a des dénominateurs. On a simplifié. On a par 5. On a 75 par 5, on a 25. 2, on a 15. 5, 2, 15. On a par 5, on a 6. On a par 4, on a 4, on a par 6. Donc par 8. Par 8, on a 2. On a par 8, on a 3. Voilà. Donc on a dire par 6. Donc on a par 15. On a un travail divisé. On a 4, on a 2, 2. Donc on a 11 sur 6. 75. Donc on deuxième l'autre. Donc on deuxième dit. Donc on a maintenant 18, voilà, sur 27, sur 12, sur 44. هنا يعاودني خصنا نسامبليفيو. هنايا بار 9 تعطيني 2، هنا بار 9 تعطيني 3. هادي عاوتاني بار 12 تعطيني 1، هادي بار 12 تعطيني 12. 144 هي 12 فوا 12، عقلوا عليها 144 12 فوا 12. دونك غنسامبليفيو بار 12 غتبقى هنا الفوق 1 وهنا 12. وهنا غندير هنا 12 نضرب هادي في 4 هادي في 4 وهادي غتبقى هنا 1. غتولي هادي 7 سور 12. دونك هادي حتى هي لا ميم شوز غنسامبليفيو. هنايا بار 13 بار 13 وهادي بار 15 15. نديرها معاكم حتى هي 169 سور 26 موان 15 سور 60. دونك هادي هي 13 فوا 13. هادي 2 فوا 13 باش نوريها لكم. هادي 15 15 فوا 1 و 60 هي 15 فوا 4 هي 60. دونك مشات 15 مع 15 ومشات 13 مع 13. هذا عطاني تبقى 13 سور 2 موان 1 سور 4. ندير من التركماسي 4 نتوما عارفينو. نضرب هادي في 2 دونك غتبقى نضربها في 2 غادي غتبقى هي دونك ça me donne 25 sur 4. Donc je passe directement à l'exercice 5. Sachant que x est égal à 8 sur 40, y est égal à 33 sur 44, ou z est égal à 56 sur 64. Calculez x plus 3. Calculons x plus 3. Égal, donc x, je dois la remplacer par sa valeur. 8 sur 40 plus 3. Égal, un acte 8 sur 40, je peux la simplifier. Donc 8 sur 40, on va la 8, on va la 8. Donc 8 qui divise 8, ça donne 1. 40 divise 8, ça donne 5, plus 3. D'abord, je dois réduire un 3 sur 1, tout simplement. Donc 5, on a 1 plus, je dois multiplier 1 par 5, donc 3 par 5, ça fait 15. Ça me donne 16 sur 5. Y moins 18 sur 81. Y moins 18 sur 81. La même chose, je remplace y par sa valeur. Et je dois simplifier. Toujours la simplification. كتلعب مهم هنايا. نقسم هادي على 11 تعطيني 3. هذا نقسم على 11 تعطيني 4. هذا نقسم على 9 تعطيني 2. وهذا نقسم على 9 تعطيني 9. هانتوما شفتو دابا ولات عندي 9 au lieu de 81 44. Donc هنا 36. Je dois multiplier ça par 9. 9, 27. Je dois multiplier ça par 4. 4, 8. 27 moins 8, ça donne 19. C'est 36. 19, 20, 27, il y a 36. Donc 19 c'est un membre premier, 36 n'est pas un multiplication, donc on va y aller. Maintenant, z moins x, donc il y a pas qu'il y a z moins x, qui est égal z, il y a 56 sur 64 moins x, il y a 8 sur 40. Donc, on simplifie tout d'abord. On a 28 sur 32 par 4. On simplifie par 2. 28.
sur 32. On a simplifié par 8, déjà simplifié là. Et il y a 1 sur 5. On a simplifié par 2, on a 14 sur 16. On a simplifié par 4, on a 7 sur 8, 7. On a par 4. On a par 4. 7 sur 8. On a 1 sur 5. Donc, on a 40. On a 5, 5. On a 8, 8. Donc, 35 moins 8. Ça fait 27. 27 sur 40. Est-ce qu'il y a une autre simplification? Je ne crois pas. On a 3 قسم على 9 صافي. دونك هنا 3 في 9 وهذيك تقسم على 2 غنخلقها هكايا. Donc exercice 6, donc on passe à l'exercice 6. Calculer les multiplications de cette fois-ci. Donc on passe à l'exercice 6. Donc 7 sur 8 multiplié par 6. Maintenant, on ne doit pas réduire au même dénominateur. Attention, on a de la multiplication. Quand on drop le numérateur في النيميراتور, le dénominateur في le dénominateur. فين هو الدينوميناتور؟ هو 1. بحال هنا هادي 1. Donc 7 fois 6, ça fait 42. 8 fois 1, ça donne 8. Est-ce qu'on a une simplification? Oui, au moins par 2. On a 21 sur 4. Donc on passe 3 sur 8, multiplie 5 sur 2. 3 fois 5, ça fait 15. 8 fois 2, ça donne 16. On passe 7 sur 4 fois 2 sur 11. 7 fois 2, ça donne 14. 4 fois 11, ça donne 44. Bon, je simplifie par 2, ça donne 7 sur 21. Non, 12 fois 5 sur 24. Là, parfois, quand on dit la simplification, comme on dit la réparation. Par exemple, quand on dit 24, il y a 12 fois 2, n'est-ce pas? Donc, on va dire 12 fois 5 sur 12, ou 2 fois 12. 2 fois 12, il y a 24. Pourquoi? Je fais apparaître le 12 هنايا. Parce qu'on va simplifier هنايا. On va 12 مع 12 هنايا. Donc, on a بحال هادي بقى عندي 1 fois 5, ça donne 5. لتحت عندي 2 fois 1, ça donne 2. Ça fait 5 sur 2. Maintenant, 24 عندي sur 20. Multiplie 21 sur 28. C'est égal. On a obtenu la simplification هذيك الهكايا. Verticale. 24 sur 20. Donc, on simplifie par 2, on a obtenu 12 sur 10. Par 4, divisé par 4, on a obtenu 6 sur 5. On simplifie par 7, on a obtenu 3 sur 4. وهنا غندير لا ملتيبليكاسيون ديالي العاديه. هنا 6 fois 3 ça donne 18. وهنا 20. هنا simplifie par 2, ça donne 9 sur 10. دونك هادي حتى راه فيها سامبليفيكاسيون عاديه بلا ما نديروها. المهم اللي عنده شي مشكل يحط ليا في الكومونتير كذا نخرجها له. دونك هنا حتى كتسامبليفي هنا بار 5 وكدير لا ملتيبليكاسيون. هادي حتى هي كتسامبليفي هادي داكوغ باش ما تاخذش الوقت. نشوف معكم هادي جديده سي نوفو بوف 7,5 fois 42 sur 49. Donc, 7,5, ça rejoint sous forme de fraction. On dirait 75 sur 10. D'accord? 42 sur 49. On simplifie. On simplifie par 5. Donc, 75 par 5. Quand on a 1, on a 2, 2 sur 15. On a par 5, on a 2. On a 6 sur 7. ودابا غندير سميتو كتبان لي عاوتاني هاد 6 هي 3 فوا 2. دونك هاد 6 هي 3 فوا 2. داكوغ 6 هي 3 فوا 2. دونك ندير 3 فوا 2 ونسامبليفي بار 2 هنايا. غتبقى عندي 15 فوا 3 سا دون 45. ولا لتحت غتبقى عندي 1 فوا 7 دينوميناتور. دونك صافي 45 sur 7. Alors on passe à l'exercice 7 maintenant. Je m'excuse pour être rapide باش نكملو هاد لا سيري دغيا باش الفيديو ما يكونش عندكم طويل. sachant que A est égal à 32 pardon sur 40 ou B est égal à 36 sur 72. Calculer A fois alors 24 sur 28 qui est égal à, je remplace A par sa valeur, 32 sur 40 qui multiplie 24 sur 28. Je simplifie. tout d'abord لأن هادي لو نومبر هنا كبار. 32 فوا 24 غيكون عدد كبير و 40 فوا 28 غيكون عدد كبير. صعيب باش غنبقى نسامبليفي. دونك جو دوا سامبليفي بعدا. دونك هنايا بار
par 4, non, par 10, par 8. Voilà, par 8, ça donne 4, on a par 8, ça donne 5. On a par 7, non, moi j'ai par 7, on a par 4, ça donne 6, on a par 4, ça donne 7. 6, on a par 4, ça donne 7. Voilà. Donc là, on a donné 4 fois 6. 24, 5 fois 7, ça donne 35. Ce qui est la simplification, je ne vois pas. 4 ma 7 là, on a 6 ma 5, non. Donc, il y a 24 sur 35. Donc, concernant le B, B fois 16 sur 48, B, il y a 36 sur 72 fois 16 sur 48. Simplification, oui, on a 36. Donc, c'est 36 ou 72, c'est un multiple de 36. On va tenir un seul. On va tenir 36, on va tenir 36. هنا عاوتاني غنقسم على 4 عطينا 4 وهنا 4 مربع 16 48 ولا هنا 16 فوا 3 صافي 18 هنا فوالا دونك غنقسم هادي على 16 وهذا نقسم على 16 بيان سير نتوما إلا مبانش لكم غتقسمو على 4 شويه عاوتاني غتقسمو على 4 حتى تلقاو لا سامبليفيكاسيون اللي كنوصلو لها 1 سور 3 هنايا وهادي 1 فوا 1 1 و 2 فوا 3 صافي 6 بقات ليا ا فوا بي باش ندوزو ليكزارسيس 8. دونك هنا ا فوا بي 32 sur 40 qui multiplie 36 sur 72. Déjà simplifié 32 sur 40 راح نلقاينا هنا 32 sur 40 هاي داكور من هنا كترجعو غتلقاو لا سامبليفيكاسيون هنا 4 sur 5 on a simplifié par 8 و 36 sur 72 هاي هي كنا درناها هي بي هاي 36 sur 72 لقينا هي انديم. دابا 4 fois 1 ça donne 4 ou 5 fois 2 ça donne 10. نقدر نسامبليفي عاوتاني par 2 تعطيني 2 sur 5. D'accord. Voilà, 2 sur 5. Donc c'était A fois B. Alors l'exercice maintenant 8. Donc l'exercice 8 complété. Non complété. 4 sur 5 est l'inverse de quoi? Alors 4 sur 5 est l'inverse de... Je dois inverser. Et l'inverse de 5 sur 4. 12 est l'inverse de 12. C'est comme si on a 12 sur 1. 12. Tout nombre entier naturel, c'est un nombre rationnel. Ou bien on peut l'écrire sous forme de... Pardon, sous forme de... d'une fraction. 12. 12. C'est égal à 12 sur 1. Et quel est l'inverse de 12 sur 1? On va inverser le numérateur et le dénominateur. C'est 1 sur 12. Donc l'inverse de 12 est 1 sur 12. Quel est le nombre? Et l'inverse de 16 sur 5. C'est 5 sur 16, tout simplement. Non? Et de 7 sur 3. Donc ici, on doit mettre 3 sur 7. Et l'inverse de 7 sur 3. Alors, exercice 9 maintenant. Répondre par vrai ou faux. Alors, directement, on va répondre à cet exercice. 8 sur 3 est l'inverse de 12 sur 32. Attention, on doit faire une simplification. Alors, c'est quoi 12 sur 32? On doit simplifier. 12 sur 32. On a les juges. 6 sur 16. On va tenir les juges. Il y a 3 sur 8. D'accord? Il y a 3 sur 8. 12 sur 32, il y a 3 sur 8. Alors 8 sur 3 est l'inverse de 3 sur 8. Il y a 12 sur 32, il y a 3 sur 8. Vrai? Oui, c'est vrai, mais là. 7 sur 2 est l'inverse de 14 sur 4. 14 sur 4, quoi égal? On doit tout d'abord faire une simplification. On va les juges. Donc on a 7, on a 2. On a tous les juges. 7 sur 2 est l'inverse de 7 sur 2. Non, c'est faux. 7 sur 2 est l'inverse de 2 sur 7. Ici, 1 sur 7 est l'inverse de 7. Oui, vrai. 2,5 est l'inverse de 2 sur 5. Donc, je vais dire là. 2,5, c'est pas sous forme de fraction. 2,5, quoi c'est égal? C'est 25 sur 10. C'est un nombre décimal. Au 25 sur 10, je dois simplifier par 5, qui est égal à 5 sur 2. Donc, quand on a dit 2,5, il y a 5 sur 2. 5 sur 2 est l'inverse de 2 sur 5.
Oui, c'est vrai. Donc 2,5, c'est vrai. La dernière, 4 sur 3, il inverse de 5 sur 4. Non, c'est pas dit. Donc, on a vrai, faux, vrai, vrai, faux. Alors, on passe au dernier exercice. Bien sûr, il m'a fait شي حاجة ولا كذا وصيفطوا في الكومنتار وما تنساوش تابوناو في لاشين وتبارطاجيو هاد الفيديو مع الأصدقاء ديالكم وبيان سور تفعلوا داك الجرس باش توصلوا بكل جديد. مازال غنخدم معكم سيرتو جايين الفروض ديال الفرض الثاني والفرض الثالث غنخدم معكم ان شاء الله وداو سيرتو الدورة الثانية بحول الله. إلا كان عندكم شي محاضرة غنخدمو معكم. Alors sachant que A est égal 12 sur 30, B est égal 19 sur 76 ou C égale 56 sur 64. Calculez A plus B sur A. Alors A plus B à quoi c'est égal? 12 sur 30 plus 19 sur 76 sur A. 12 sur 30. Donc on a une addition, on a une division. Donc je dois est égal, je dois simplifier d'abord 12 sur 30, donc par droite on a 6 sur 15 par 6 sur 15, donc par droite on a 2 sur 5. Donc je dois simplifier par 6 directement. Donc 2 sur 5. Voilà, je fais 19 و 76 كتقسم على 19 76 باش كتقسم على 19 هنا 4 3 4 4 دونك 44 36 ياك دونك 4 دونك غندير هنا 19 فقط هي هاديك دونك كتقسم على 4 دونك هنا غنقسم على 19 غتعطيني 1 76 وهذا نقسم على 9 تعطيني 4. 19 fois 4, ça donne 76, d'accord? Donc on a simplifié des par 19 et des par 19. Tous les deux, on a divisé par 19. Donc là, la même chose, 2 sur 30, et 2 sur 5. Donc numérateur, je dois réduire à mon dénominateur, là. Donc 20, on va diviser 4 في 4, on va diviser 5, 5. لتحت 2 sur 5 عندي. هنا غتولي عندي 13 sur 20. Sur 2 sur 5. C'est égal à 13 sur 20. Bien sûr, quand vous avez une multiplication, à condition, le dénominateur, je dois l'inverser. 5 fois 2. Donc, quand vous avez une donc 20, on peut simplifier. Mais chez moi, je vais 5, 5. 65 sur 40. Que je dois simplifier par 5. Donc, on va 1, 13. On a par 5, 8. Maintenant, on simplifie هذه par 5 كتبقى ليا 1 وهذه نسامبليفي par 5 كتبقى ليا 4 4 fois 2 ça donne 8 هي هادي donc ça donne 13 sur 8 نبقاو ليا deux opérations donc عندي A plus C sur B qui est égal donc هنا A plus C هي 12 sur 30 دابا عندنا simplification من غير C اللي باقا ما عنديش c'est 64 sur B. B, il y a 19 sur 76. Donc, c'est égal. Donc, 12 sur 30, on va simplifier la grille. 12 sur 30, simplifier la grille. 2 sur 5. Alors, 2 sur 5. Plus, on va simplifier. 28 sur 32. 14 sur 16. 7 sur 8. Donc, on simplifie par 8. Par 8 par 8. 7 sur 8. وهذه 19 sur 76 تقدر سامبليفينا. هي 1 sur 4. دونك دابا صافي سي فاسيل ولات. دونك هنا جو dois réduire l'opérateur 40 donc 8 8 16 وهنا 5 5 35 وهنا 1 sur 4 est égal 40 هنايا 11 4 5 وهنا 1 sur 4. Donc, vous l'êtes 51 sur 40 qui multiplie 4 sur 1. Donc, on a 4 sur 4. On a 40. Il y a 4 fois 10. Il y a 40. Donc, on a 4 sur 4. Il vaut mieux. C'est une simplification. 51 fois 1, il y a 51. On a 10 fois 1, il y a 10. Donc, ça fait 51 sur 10. Alors, il me reste la dernière opération.
A plus B sur A plus C. Donc A plus B. Donc on a dit A 12 sur 30 plus 19 sur 76. On a dit 12 sur 30 plus 56 sur 64. كلهم عندي la simplification ديالهم. 12 sur 30 هي 12 sur 5. Plus 19 sur 76 هنا بقيت هنا simplification هي 1 sur 4. هذه 12 sur 5. و 56 sur 64 ها هي ديال لا درتها ديال قسمتها على 8 عطاتني 7 sur 8. داكوغ ها هي 7 sur 8. دونك هنا إيكال. دونك هنا جدول غيدير الأمامتر 20 نضرب هادي في 4 وهنا هادي غنضرب هنايا عاوتاني 40 هنا. دونك هادي غنضربها في 8 16 وهادي غنضربها في 5 35 وهنا ندير إيكال. دونك صافي هنا فوق 13 sur 20 كي ديفيز رجع هكا هنايا 11 4 5 40. دونك غتولي عندي هنا 13 sur 20 كي ملتيبلي 40 sur 51. دونك هنا 40 شناهي 40 هي 20 فوا 2. دونك غندير هنا 20 فوا 2. علاش؟ باش نمشي نسامبليفي بعد 20 من الأول. 20 دونك عطانا هنا 26 50. دونك هي هاديك كتولي عندي 13 فوا 2 صافي 26 و حتى تولي عندي 1 راه بقى عندي هنا 1 فوا 51 صافي 51. Est-ce qu'on peut simplifier? Non. Il y en a 26 fois 2, ça fait 52. On a dit 51. Voilà, c'est terminé pour cette vidéo. Merci pour votre attention et à la prochaine, Inch'Allah.